جی، السلام علیکم جناب۔ وعلیکم السلام جی۔ سر، جی۔ سر، مہربانی، تھینک یو۔ جی۔ تساں فون کیتا، تساں آئے ہو ساڑے کول۔ جی۔ ساڑی پرابلم اے ہے کہ اے ٹرانسفارمر ساڑا۔ جی۔ اے تقریباً ایک مہینے تو نظر مارو اس کی، بھئی اے خراب ہوئی گیا، اج چوتھی دفعہ ہی لتھا آ۔ جی۔ محکمہ بار بار اساں کی اے مطلب چارٹر کری ہے، کداں نے کی باڈی نی بدلساں، نویں آنساں، اس طرح کرساں، اس طرح کرساں، لیکن سیم لیس ہوا ہے، جیڑیاں انہاں او پرانیاں باڈیاں ریپیئر ہوئیاں نے، جی۔ بنائی ہوئی نے۔ جی۔ او حالانکہ انہاں نی حالت اے ہے کہ اج چوتھی دفعہ اساں کوائل ساڑی بیٹھے ہاں۔ جی۔ 2 گھنٹے، 1.5 گھنٹہ چلنا، اس تو بعد اے بند ہوئی جانا۔ جی۔ ایکسین صاحب ساڑے ایسے اچھے نیک لوک نے کہ او انہاں نا بڑا اچھا پیارا اعلانیہ کہ جی میں پیسہ نہ دینا۔ ساڑے کولوں پیسہ تو تساں نہ گھنے، لیکن ساڑا ٹرانسفارمر ریپیئر کرنے تے پیسہ گورنمنٹ کولوں گھنے ہو؟ جی۔ گھنے ہو کونوں گھنے؟ گھنے۔ تے جے گھنے ہو تو او پیسہ اگر ساڑا 5000 لگا، تساں 75,000 گھنے ہو۔ ٹھیک ہے جی، گورنمنٹ نا پیسہ ضائع ہوئی جا رہا۔ جی، صحیح گل۔ اے لیبر ہے بیچاری، انہیں سزا ہے کوئی؟ مطلب، ایک ٹرانسفارمر کی بار بار لانا چاڑھنا، لانا چاڑھنا، اس نے واسطے سزا بنتی ہے۔ صحیح گل ہے، ذرا محنت کرنی۔ تے انہاں پر ترس کھاؤ، عوام پر ترس کھاؤ، پر ایک چیز ہے کہ تساں بار بار ریپیئر کرسو، او کتنا ٹائم چلسی؟ صحیح گل۔ اساں انہاں نی محنت کرنی ہے، پر مہربانی کرو، تساں ساڑے کولوں پیسے چائی کرو، تساں گورنمنٹ کولوں نہ گھنو، ساڑے کولوں گھنو۔ لیکن اسی کم سے کم صحیح تے کرو نا، اساں چلنے قابل تے ہوواں نا۔ گزشتہ روز پریس کانفرنس وی کیتی سی، آخنے 170۔ ہاں، بالکل، یہ ہے جی، اساں 170 ریپیئر کیتا ہوا تے 170 ایسا نہ ریپیئر ہویا نا۔ جیڑا اپر نہیں ٹکنا، اپر نہیں ٹکنا۔ او ساڑے بھائی فریاد صاحب نے چلتے پئے، او بیچارے بک اپنی پریشان ہن، مال انہاں کی لبھنا کونی، ریپیئر کتھوں آئے؟ صحیح گل ہے، ظاہر ہے، لیبر ترے چار بندے کم لگے ہیں، دیہاڑی اتھے کڑا یا ہور کوئی معاملات سیٹ کڑا ہے۔ ظاہر ہے، ہر بندہ تنگ ہے اس چیز کو۔ پر انہاں نے اعلامیہ تکاں، اگوں سارے جیڑے مطلب اتھے لوکل کونسلر نے، او بیچارے مطلب ہے فاتحہ لانے واسطے پورا انڈیا لے جاسن۔ لیکن جے انہاں آخو نا 2 منٹ رکھو، اتھے ساڑی چیز سڑی گئی، اتھے کول کھلو، تے کھلنے واسطے تیار کونی۔ جے اساں کتے گراں لوک چار کٹھے ہوئی تے تساں نے متفقہ رائے تے کرنے آں، یرا اساں اسی بدلانے آں۔ جی۔ تو او آخسن نہیں جی نہیں، پتہ کیا چکر ہے، سانوں ایک موقع دیو۔ تے موقع دینے نا چار چوتھی دفعہ لتا، یعنی ایک مہینہ پورا، 30 تو 35 دن ہوئی گئے اساں کی زمین ہونے اتھے لگے ہوئے۔ اس نے بھی وزیر حکومت صاحب بھی سوچنا چاہیے، چوہدری قاسم جی صاحب بھی سوچنا چاہیے کہ انہاں نے اپنا حلقہ۔ منت کر رہے ہیں، مہربانی کرو، جے کوئی اساں سزا دے رہا، صحیح، او سزا دے جڑو، یہ سزا نہ دیو، گرمی نے بچے مرنے لگے ہوئے اس گرمی نال۔ صحیح گل، کوئی شک۔ کیوں ایسا کری رہے میرا بھائی؟ ظاہر ہے نا، لیبر نی غلطی کو، ظاہر ہے نا، جیڑا لیبر بیچارے نے کیا قصور ہے جی، یہ تو اللہ نے بندے تک مجبور نے بابا نے۔ دیہاڑی پوری لگے محنت کرنے پہ۔ فارم لانا چاڑھنا، وہ خالہ جی نے کہا ہی نہیں۔ صحیح گل۔ ٹھیک ہے راجہ صاحب، کوئی اور میسج دینا چاہنے ہو؟ بس یہ ریکویسٹ کرنے ہیں پاپا بھائی، اصل میں لوکاں کی سمجھ ہونی چاہیے بھائی، اساں اس گلا وچ خوش ہونے ہیں، ساڑے کول کچھ بھی نہیں جان لگیا، لیکن ساڑے کول نہ جانے ہویا بھی بہت کچھ جانا لگیا۔ صحیح گل۔ آئی سمجھ؟ صحیح گل۔ تے اس واسطے یہ رحم کرو، مطلب ہے ہتھوں کی نکلو، پر ہتھوں نہ نکلو۔ صحیح گل۔ بڑی مہربانی جناب۔ اے ناظرین، راجہ اظہر صاحب نی گل تو سنتی ہوسی، ظاہر ہے صحیح بانے پہ۔ انہاں نا بانا اے وی ہے کہ لیبر لگی ہے اتھے، ظاہر ہے اتنی محنت ہونی ہے، 3، 4 بڑے مہینے وچ اے خراب ہو چکیا ہے۔ ظاہر ہے لیبر ہور وی ناظرین 100 ٹرانسفارمر سڑنے، خالی اے نہیں سڑنا۔ ہن مہینے وچ 3، 4 بڑے ناظرین اگر خراب ہونا، اس کی ریپیئر کرنا، ظاہر ہے اتنی محنت چاہیے ہونی ہے۔ تے باقی میں وزیر حکومت صاحب کی گزارش کرنا چاہتی، قاسم جی صاحب کی، کہ تھوڑا اپنا حلقہ اے ٹرانسفارمر بارے بہتری سوچاں۔ تے باقی محکمہ برقیات انتظامیہ میں گزارش کرنا کہ اس طرح صحیح کوئی حل کرنا، ظاہر ہے آئے روز اے روزانہ نہیں ٹھیک ہونے۔ تے باقی اگر کوئی دسنے یا بولنے غلطی معذرت کرنے آں، اللہ تعالیٰ اگے دعا کرنے، اللہ تعالیٰ می حق سچ لکھنے دسنے بولنے توفیق فرمائے۔ راجہ اظہر صاحب میکی فون کر کے بلایا، میں آلریڈی بازار سا ناظرین، میں دستی ہے کہ انہاں کول۔ تے باقی اللہ تعالیٰ اگے دعا کرنے، اللہ پاک سب خوش رکھے، آمین ثم آمین۔ جی راجہ صاحب دوبارہ گل بان لگے جی۔ سر جی، ایک پرابلم ہو رہا ہے کہ تھری فیز چلنا سی لگیا، اس ترے کوائل۔ ہن ایک کوائل ڈیمیج ہوئی گئی ہے، سڑی گئی ہے۔ ہن اے صاحب اساں کی مشورہ دینے نا، بھئی اس کی ٹو فیز چلاؤ، تے او ریکویسٹ بھی نال کری، 2 دن چلاؤ، تے 2 دن بعد دوبارہ اس کی لا سا۔ ساڑے واسطے اے اللہ نے چاہنے نا جڑا ثواب ہے نا، اے بے شمار ہے۔ تے مہربانی کرو، جڑے اے ساڑے بھرا ہن، کوئی تھوڑے بہتے جانے بوجھنے والے، کوئی محکمے چ، کوئی مہربانی کرو، چوہدری صاحب، تساں بھی کوئی بھلا کرو۔ انشاءاللہ۔ تے نظامی صاحب کی کوئی مہربانی کراؤ، نہیں آؤ جاگو تے اچھی طرح اس کی تکو بچ کیا روایا۔ دعوے بہت بڑے نے، لیکن عمل پاپا کوئی نہیں۔ تے انہیں پر عملی کم کرو، اس طرح کوئی نہیں چنگا۔ تے جے خدا نہ خواستہ یہ روش رہی، تے ممکن ہے کل سارے معاملات اوکھے ہوئی جان، سارے بندے بھی اوکھے ہوئے۔ اس اوکھے ہوساں ہی ہوساں، لیکن باقیاں کی بھی جڑا کرساں، اس طرح اوکھا۔ یہ گل بھی ذہن چ رکھے۔